حوالي سان مون ڪجهه پنهنجا لفظ لکيا آهن جيڪي آئون شيئر ڪرڻ چاهيندس. ذهن اسان جو اذيتن سان چور ڪيو اٿئي ذهن اسان جو اذيتن سان چور ڪيو اٿئي ڇو اي ظالم ايڏو غرور ڪيو اٿئي ڇو اي ظالم ايڏو غرور ڪيو اٿئي جوانن کي انتظار جي عذاب ۾ جھور ڪيو اٿئي ڇو اي ظالم ايڏو غرور ڪيو اٿئي ڇو اي ظالم ايڏو غرور ڪيو اٿئي ڏئي ساٿ نااهلن جو ڏئي ساٿ نااهلن جو اسان کي منزلن کان ڏور ڪيو اٿئي ڇو اي ظالم ايڏو غرور ڪيو اٿئي ڇو اي ظالم ايڏو غرور ڪيو اٿئي ڏس ته سهي حالت اسان جي ڏس ته سهي حالت اسان جي اسان کي روڊن تي نڪرڻ لاء مجبور ڪيو اٿئي ڇو اي ظالم ايڏو غرور ڪيو اٿئي ڇو اي ظالم ايڏو غرور ڪيو اٿئي اهي صرف شاعري نه اهي صرف لفظ نه اهي اسان جا درد آهن جيڪي اسان پنهنجي لفظن ۾ بيان ڪيا آهن. مهرباني. Thank you.